قبرستانان دود هست. من تا یومانان زرتگا. بله همایی که تو شتگه ما هر روز جیڑتا که تی قبر سر بیاین چی بگوشی؟ چی بکین؟ تو که هست بودتگه من دما پساہتی که رات کگون که گون تو کاری چیزی بودتا. تی گم پہ بودتا که بارین چونه. بله نوم چیا پیدا کن؟ خبری سر مردم رو چی کن؟ یا وگری یا دعا کن؟ بله کپوتو پت تو چی دعا بکین؟ تو وہ بہشتی ہے و تو سجہی زندگی دردہ بید ہچ نہ دستا. اوی پولو موم بتیانی ارادہ کے من کوتا کہ تی قبر سر کارین نو روکش گئیں. ترا ایشانی آجت و نیستا بول. گوڑا من کائن چی کئیں؟ گریوی؟ نا ای پدی من فیصلہ کوتا کہ نہ گریوی. بلے دل ہچ پیم امنا نمر ری نگاہا. من وطارا شرریہ زانی کپوتی کہ اگا من میائیں من سجہیں شپا جیڑیں کہ من کپوتے کے رنا شتوں. من زوت زوت پادت کون سوٹر و کوٹ و کلا بوتوں رہ گپتوں. وتی حیالان تہا جیڑانتوں کہ چی بگیری. پل زردیں پل او دو چراغ او ملکی چراغ اسپیتیں چراغ او موم بتی. لا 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 لا. مردیا کہ سرا منی دلا برابر نہا یا نشہا. منا چمنی حیالان داری کو. تائیں مرد چمنی چمّا گستا بو من چاراں کو و دلا جیڑت کہ کپوت اشی ڈولا بوتی ہم شر را. دماغا گوشت چوشیں زندے چی پائدہ انسان مزانت کہ من چونوں چونناؤں. او کپوت تئی مات تئی قبرے سرا پولو مومبتی آرگاہا و گنو کی دستی چوش سوچ کنگاہا کہ چوشیں زندہ چی پائدہ. چکو جا چراغاں بگیری من وطارا جست کو نزان اگاتوں. یکو دو دکان گمانات کو رندی کا سوچ کو کہ یک بری بازارا روئیں حمود چاری. اولی دکان کے منی ذہنات کگا ما حمود شتوں. انچو کے پوتر دیم پا دیما درس مومبتی سینٹا کلوز و کرسمس سجہیں چیزی رتاں. ہمیں دا جنینی مومبتی زورگے وڑاہا. کورونا ترسا دما پساہت بری من چاہیے تچگاتوں و بری آچمّا. یکو درند دلا گشت کے جنینہ جست بکیں. منی چوک مرتا پیری قبر کتا. من لوٹگاؤں کہ آئیے قبر سر چرا گیر بکیں. میں دے رسمہ نزانی تو منا مدد کت کنے. پدا تو منا دل نہ بوتے کپوتی. تو زانے تان تو شوتگے من لوٹتا کہ جہان پرسیک بی بی. او درس منی دیم دردہ بوانا و بزانا. بزانا کہ منی چوک مرتا. بزانا کہ من ساک دردوں. من لوٹت کہ ای جنین ہم بزاں بلے من جنینہ رہچ نگو. او وقت پٹان بوتوں او دلا گوشت کے مرچی چیزی برنگوں قبرستانا قبرانی سرا چاری باری مردمان چی و چونی چیزیر کتا. گوڑا ہما ڈولا کہیں. من لہتیں در ملکی چراغ دیست کہ دے مردم شنتہ زنڈی مومبتیر کنا. بلے منا دوست نہ بوتاں. منی ذہنہ ہما اسپیتیں چراغ نشتگا. او من پٹان پٹانا مومبتی دیست کے گریو کینڈلز نوشتگا. سویتیا ہم قبرہ گریو گوشا؟ موتارا جس کو. او یاد کنگے جوہت کو کہ ہما جنازہ والا زالا چی گوشتا. بلے منا یاد نیات. من بلے شاش دانا چاہمی موم بتیاں زور تو درت کو. نو منا پول زور گیا. او من ترانگا کپتوں کہ موم بتیاں چون روک بکیں. ایکیا لیٹری زوری دلا گوشت. او انچوش کے ایکیا پوتر تون دیم پا دیما پول لی رتاں. ہما اولی پولان کے منی چام کپتاں اسپیتیں پولتاں. انچو وحدی مانگتا ایدے پولانی ناما نزانی. منگوں وطا گپاتوں. پول منظورتا انہوں جیڑگا لگتوں کہ گلدانی بزورنگوں اگا نا. پدا دلا گوشت کہ اگا اندگے قبرانی سرا پولاست کہ گلدانی تہاں گوڑا من دیمے رندہ یکی زوری. لیٹر من ندیستو من نزان تگا کہ کجا ایراں. من کے کاؤنٹر سرے بچک کارا گوشت
من لائٹرا نگندگاؤں بچک زانت کی ازال اولی رندی لیٹر زورگائیں چیا کہ دا لیٹر مدام کاؤنٹر کشائیراں من کمی پشل بوتوں دلا گوشت کے لیٹران دکان تہا ایر نکنا کہ بلکہ کسی زیدہ بکپیو دکان بون بداں من پولو لیٹر زورتاں و دیم پا قبرستان رہا دگ بوتاں منی پاداں گوشے جوگ بستگا و اندر بی کے ساس ہورکو بیت کا دما پساہت وتی بڑے بیگے موم بتی و دستے پولا مارگاتوں و یکدم خیالت کہ لیٹر گوماں بے روک نہ بوتا من باز بران جوہت کتا کہ بزانی اسے چون روک کنا بلے بے گوما نہ بوتا من یکرندی سنگتیا سوچتا کہ اسے جہلا کلپو کی پریں تو کہ ٹیرو کا تاب دیا امی کلپو کا بیدار گوڑا روک بھی من سوچ کو کہ کنگ و لوٹی اگر نہ بوت گوڑا چا دیگا قبریا آسی بدل زوریں من چا قبرستان دوہمی سارے دروازہ کا پترتوں او قبرانی سرا ایرین چیزاں چاران بوتوں بازیں قبریے چراغ و موم بتی انگا روک نہ آتاں بلے سجہیں آبادیں قبرانی سرا پول لیرا لہتیں تاجگیں اور لہتیں مرتگیں گیشتر قبرانی چراغ انچیں لیٹتاں کہ میں ملکا اشان گیٹانی منگانی سرا جنا او من چوشیں لیٹ ہما دکانا کے موم بتی زورتگا تن دیستگا بلے نہ زورت یا قبری سرا دو سہرین گلاب ایرا ادا کئی مہر کلیں من دلا گوشت دیگا قبری سرا کاڑی نبشتگا گندار یا لچیں تگا من لوٹت بوان اننے بلے میم نکو ارتا سویڈشا چیزی نبشتگا بازیں قبری سرا کومبو کی قد موم بتی روکا ای من دوست بوتا دلا گوشت دیمی چکرا انچیں نگری بلے بازیں ویرانی قبریہ منا سا کبیت کو بیچاڑ کو او من سوچ کو کہ چمن و پد کپوت قبر ہم چا ہمیشہ یکی بھی کس نے تو موم بتی روک نکا پول لیر نکا کجا پردے ساتھ کو مرتے کپوتی پدا سوچ کو کہ من وصیت کہیں کہ منا کپوتے کشا قبر بکنا تا من ماتو چک مدام یک جا بیوان کمی تسلا بوتوں تن کپوتے قبرہ سر بوتوں من ہوش کتوں سن من ادا چیات کگوں ہما دمانا گمان کو کہ کپوتی قبر تحیر دیا گو او منی وجود ہر چیز شنگت منی اندرا دنیا ای کروت منی دستے اسپیتیں پولانی رنگ ابو من پیسلا کوتگا کہ نگریوی بلے منگریت پدا بس کو او سوچ کو کہ نگریوی اولی رندہ کہ من جیڑت کہ کپوتے قبر دا مبوتیں انچیں احوتیں جاگئیا بوتیں کہ من دلے سیرا گریت بکوتیں ادا ہم گریوگا منا کسا نداشت بلے مردم رواتا قبر باہدیں راہ سرا مباں وسرا منی دلا گوشت من نزانت کہ پولانی دیما کجانگو بکیں پیشتری پول ہما ڈولا ایرتا من ہما ڈولا ہوتی دستے پول ایر کتا او موم بتی و لیٹر چوتی بیگا کشتا لیٹر من یک رندی دو رندہ سے رندہ روک کنگے جوہت کو او منی لنکوک توست کشو کرن چارے کہ اگر کسی دیست گوشینی کہ منہ کمک بکا بلے کس نہ دیست پدا دو سے رندہ جوہت کو ای پدی لیٹر روک بو من موم بتی زوت روک کو تا او لیٹر اپ کو کندگت بلے نزانت بکندی اگا انہ